تون جنهن سان ڊيل ڪري آيو آهين سڄي خبر آ مون کي تون جنهن سان ڊيل ڪري آيو آهين سڄي خبر آ مون کي اڙي اوئي ٻڌ تون هاڻي نظر آيو آن اسان عمر انهن سان گذاري آ اسان عمر انهن سان گذاري آ. اگر منهنجي حڪومت هجي ها سڀ منافق ماريان ها هڪ به جيئرو نه ڇڏيان ها چوي مولائي اقرار شر ٺري ميرواهه وارو هن ملڪ مان منافقن جا نالا ئي مٽائي ڇڏيان ها جيڪي منافقي ڪن ٿا انهن جا لاش ئي سمنڊ ۾ اڇلائي ڇڏيان ها انهن جا لاش ئي سمنڊ ۾ اڇلائي ڇڏيان ها. تو ۾ ايترو دم ئي ناهي جو تون اسان سان پڄي سگهين، اسان پنهنجي محنت ڪري ايتري تائين پڳا آهيون، چوي مولائي اقرار شر، ٺري ميرواهه وارو، تون ٿو ٻين جي ٽيڪن تي هلين، جڏهن پاڻ ۾ هلڻ جي وصيت ٿئي، پوء مقابلو ڪجان، پوء مقابلو ڪجان. جيڪي ڳوٺ کان تڙيل هيا ۽ نه پنهنجو تڏو هين، جنهن جي رهائش ئي فٽ پاٽ تي هئي، انهن کي اسان عزت ڏئي ماڻهو ڪيوسين، چوي باسط پالاري، دنبا ڳوٺ وارو، اڄ اهي ئي اسان سان وير ٿا رکن، پر اهو سٺو نه ٿا ڪن، پاڻ ئي ڪاريهر تي پير ٿا رکن. اهي ماڻهو هميشه ڌڪا ٿاٻا کائيندا آهن، جيڪي چڱائي جي بدلي دل ۾ مير ٿا رکن، دل ۾ مير ٿا رکن. اسان کي نه سيکار بدمعاشي جا قانون، اسان جي شرافت ڇڏي ڏني سي، چوي مولا اقرار شر، ٺري ميرواهه وارو، ته گهر کان ٻاهر نه نڪري سگهندين، اگر نڪرندين به ته برقعو پائي نڪرندين، ته برقعو پائي نڪرندين. جنهن جي کيسي ۾ ٽڪو به نه هوندو آ، اهي به اسان جي سامهون پاڻ کي وڏا نواب سمجهندا آهن. چوي سرفراز احمد ٻرڙو، ميهڙ وارو، ماڻهو پنهنجي اوقات جي حساب سان وڏائي ڪندو آ ته ٺهندي به آهي، باقي خالي کيسي تي پاڻ کي نواب سمجهڻ ڪهڙي ڪم جو، ڪهڙي ڪم جو. نه ڏي ڌمڪي تون اسان کي هٿيارن جي، اسان کي فل سپورٽ آهي يارن جي، چوي سعد سولنگي، حيدرآباد وارو، يار جڏهن منهنجا جگري ايندا، پير تنهنجا نڪري ويندا، ڇو ته ياري اسان جي ڪنڌارن سان اٿي ۽ فل سپورٽ اسان کي يارن جي اٿي، يارن جي اٿي. اسان ته ماڻهن جي عزت ڪندا آهيون ۽ منافق وري اسان کي ڪمزور پيا سمجهن. اسان خانداني ماڻهو عزت ڏيڻ ڄاڻيون ٿا، چوي امجد تمراڻي، ڪنب شهر وارو، منافق اسان سان ساڙ رکي جلندا ئي رهندا، جلندا ئي رهندا. اسان جا اهي شوق پراڻا ٿيل آهن، هٿ ۾ هٿيار کڻي ٿو ڏيکارين ته تون بدمعاش ته نه ٿي وئين؟ هٿيار ته چوڪيدارن وٽ به هوندا آهن. چوي فخر علي خاصخيلي، ميرپورخاص وارو، ڀلي پڇ انهن کان جيڪي اسان سان اک ۾ اک ملائيندا آهن، سي ڪڏهن به کٽيو نه کائيندا آهن، ڪڏهن به کٽيو نه کائيندا آهن. ٻڌڙي منافق، هاڻي تنهنجو وقت آ، ڀلي بدمعاشي ڪر. چوي عادل مهيسر، قاضي عارف وارو، جڏهن منهنجو وقت آيو ته تون ڇا، تنهنجون ستئي پيڙهيون به منهنجي غلامي ڏينديون، تنهنجون ستئي پيڙهيون به منهنجي غلامي ڏينديون. ماڻهو اوقات ڏسي پوء شوبازي ڪندو آ، باقي آڪڙ ۽ وڏائي ته خدا کي به پسند ناهي. چوي وزير بروهي، ٽنڊو الهيار وارو، اها شوبازي وڃي ٻين کي ڏيکاريندو ڪر، مان ته تنهنجي ڄم جو واقف آهيان ته تون ڪهڙي نسل جو آن. عبرت ۾ وجهي ڇڏيو يار مون کي، نه منهنجون چڱايون ياد ڪيئين، نه منهنجي ڪا منٿ مڃيئين، نه منهنجون سچايون ياد ڪيئين، چوي وفا شاهد چاچڙ، گهوٽڪي وارو، جنهن کي هيڏو چاهيندو هيم، رسندو هيو ته روئي پرچائيندو هيم، نه آيس ڪوئي قياس منهنجي حال تي، نه منهنجون وفائون ياد ڪيئين، نه منهنجون وفائون ياد ڪيئين.